بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل 2 محرم، 9 جولائی، 23 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میٹرک دے ٻالیں دا جیڑھا ہے نا، او رزلٹ ہے ڈیرہ غازی خان بورڈ دا۔ میکوں اے ݙیکھ تے خوشی تھئی ہے کہ ٻالیں دے وچ اچھے نمبر گھنݨ دا رجحان پاتا ڳئے۔ میں سب کنے پہلے تاں مبارکباد ݙیساں انہیں ٻالیں کوں جیڑھے اچھے نمبریں دے نال تھی ڳئن کامیاب۔ حوصلہ ودھواؤ انہیں ٻالیں دا جنہیں دے نمبر گھٹ ہن یا جیڑھے ٻال رہ ڳئے ایں دفعہ۔ زندگی پئی ہے، انہیں کوں آکھو کوشش کرو، ولا ٹرائی کرو، انشاءاللہ اچھے نمبر گھن گھنسو۔ ٻہوں سارے ایسے واقعات تھیندن انہیں ݙیہاڑیں، خاص کر کہ ٻالیں دے رزلٹ انہیں دی سوچ دے مطابق نہیں آندے۔ ولا کجھ والدین ہی ظلم کریندن، مطلب میہݨے ݙیوݨے، طعنے ݙیوݨے، تے اے ہݨ نمبر ہن، تیݙے نمبر ہن، اتنی خرچہ کیتے سے تیݙے اتے، تیکوں پڑھائے سے، واہ واہ تیں پڑھائی کیتی ہے، نمبر تے گھن نویں سڳیا یا گھن نویں سڳی۔ مطلب انہیں دی زندگی اجیرن کر ݙیندن۔ ٻال ذہنی طور دے اتے توقع کریندا پیا ہوندے کہ میݙا اچھا رزلٹ آوے۔ اے کوئی ٻال نہیں چاہندا کہ میں محنت کیتی ہئی، سال سکول ڳیا ہمی، ولا جیڑھا ہے میݙا رزلٹ بہتر نہ آوے۔ کہیں قسم دا میہݨا نہ ݙیو ٻالیں کوں، کہیں قسم دا طعنہ نہ ݙیو، انہیں کوں اچھا اخلاق نال پیش آؤ، انہیں کوں حوصلہ ݙیواؤ کہ ایں دفعہ نہ، چلو اڳلے دفعہ محنت کریں ابا، ٹھیک تھی ویسی، پاس تھی ویسیں۔ ٻال جذباتی تھیندن، ٻہوں غلط فیصلے کر گھندن، اوندے بعض اوقات بڑے نقصان تھیندن۔ تساں وݙے سارے ہو جیڑھے، اے عقل دا مظاہرہ کرو، سیاݨپ کریندے ہوئیں ٻالیں دا حوصلہ ودھاؤ، ٻالیں دا دل نہ تڑواؤ۔ انشاءاللہ انہیں کوں ہوپ ݙیو، انہیں کوں امید ݙیو، انہیں کوں مزید حوصلہ ݙے کے جدوجہد کرواؤ تاکہ او اچھے نمبر گھن کرائیں، ولا محنت کر کرائیں پاس تھیوݨ دا سوچ گھنن۔ ٻال ہوسی پیا تے او محنت کر کرائیں تے ولا اچھے نتائج حاصل کر گھنسی۔ اساں بعض اوقات ایسا بیہیویئر استعمال کریندوں کہ ٻالیں دی زندگی وی خطرے اچ پئے ویندی ہے۔ ایسی سوچ کوں جیڑھا ہک پاسے رکھو، ٻالیں دا حوصلہ ودھاؤ۔ ٻال مطلب اتنی حساس ہن، میݙی اپݨی دھی جیڑھی ہے، او میٹرک دا امتحان پاس کیتے اور اچھے نمبر حاصل کیتن سی۔ او آ کے جیڑھے ویلے رزلٹ ݙٹھن سی، میکوں آہدی، ابو، میݙی فلانی سہیلی تے میں کنوں اتنے نمبر زیادہ گھن ڳئی ہے۔ 10، 20 نمبریں دا مطلب ویری ایشن آ، او ہوں کوں سیریس کیتی ٻیٹھی ہئی۔ ہوں کوں حوصلہ ݙیوائے کہ ابو، کوئی ڳالھ نہیں، اے تھوڑے جیہے نمبر ہن، او اگر اڳوں تھی ڳئے، ظاہر ہے او ہی کہیں دی دھی ہے، کہیں دی بھیݨ ہے، ٻال ہے کہیں دی، کیا ایں خوشی دے اتے انہیں دا حق کائنی؟ تیݙے اگر 10، 20 نمبر گھٹ آ ڳئے تاں ایندے وچ کوئی مسئلہ کائنی، توں دل چھوٹا نہ کر، اے وی ٻہوں اچھے نمبر ہن، ٻہوں اچھے نمبر ہن۔ خاص کر والدین انہیں ݙیہاڑیں ذمہ داری دا مظاہرہ کرن۔ میں ولا ہک دفعہ کامیاب تھیوݨ والے ٻالیں کوں مبارکباد ݙینداں۔ ہݨ میں آنداں ویڈیو دے اوں پاسے، تہاکوں ݙسائمی مخدوم سید محمد شاہ صاحب دے متعلق۔ اے تقریباً 70 کنوں 80 دے درمیان دی ڳالھ ہے۔ انہیں دا اے دور ہا۔ میݙی اپݨی یونین کونسل کوٹ جانو دا اے ذکر ہے، اور او اتھائیں تلائی دے اتے مقامی زمیندار ہن۔ ہک ڄامپور دی سید فیملی ہے، روحانی اور سیاسی فیملی ہے، اور اچھا خاصا زمیندار خاندان ہے۔ انہیں دے نال سید محمد شاہ صاحب دا تعلق ہا۔ سید محمد شاہ صاحب ہک خوبصورت اور وجیہ شخص ہا۔ جیڑھے ویلے تعلیم مکمل کر گھدی ہسی، اوں ملازمت اختیار کیتی ہے پاکستان ریلوے دے وچ، لیکن ٻہوں جلدی اوں ملازمت کوں چھوڑ ݙتا نے، کیونکہ اے لوکیں دے وچ اوں ویلے رجحان ہا، اے وݙیاں فیملیز جیڑھیاں ہوون ہا نا، انہاں دے ٻال ملازمت کوں توہین سمجھیندے ہن۔ لہذا محمد شاہ صاحب نے وی ملازمت کوں ترک کر ݙتا۔ وسیب دے وچ ہک روحانی احترام وی ہا، اور او اتنی خوبصورت کڑیل نوجوان ہا کہ جتھاں ونڄے ہا، لوگ آپ دے اتے پتیاں نچھاور کریندے ہن، پھل سٹیندے ہن۔ سید محمد شاہ صاحب دی تلائی دے اتے اپݨی زمینداری ہئی۔ او آ کے اتھائیں اوہا زمینداری سنبھالݨ شروع کیتو نے، ولا انہیں کوں موضع کوٹ جانو دا نمبردار وی مقرر کر ݙتا ڳیا۔ ہک ݙینہوار آندے پئے ہن اپݨے کھوہ دے اتے، سڑک دے کنارے دے نال لوگ کٹھے تھئے ٻیٹھے ہن، ایویں افسردہ، پریشان۔ انہیں کنے پچھے نے، کیوں مارکا پریشان تھئے ٻیٹھو؟ انہیں ݙسیا سئیں، حکومت سڑک دے ایں پاسوں، ایں پاسوں زمیناں سرکاری ہے نے، الاٹ کریندی پئی ہے، لوکیں کوں رہائش دے واسطے ݙیندی پئی ہے۔ ہݨ ݙو فیملیز ہن اتھاں سیاسی، جیڑھی ہک سیاسی فیملی ہئی، اوں اپݨے لوکیں کوں زمیناں الاٹ کروا کے اتھاں ݙیوا ݙتن۔ اے جیڑھی ہے، اے مخالف فیملی ہئی، لہذا انہیں کوں زمین نہیں ݙیوائی ڳئی۔ اے شودے پچھے پریشان تھئے ٻیٹھے ہن، بھلی اساکوں زمین نہیں ملی، اساں ہݨ کیݙے اٹھی ویسوں، اساں کتھاں مݙی چا ویسوں؟ محمد شاہ صاحب کوں جیڑھے ویلے مدعا ݙسائے نے، محمد شاہ صاحب آکھیے، تساں تیاری کر ٻہو، میں کھوہ دے اتوں تھوڑا جیہاں انتظام اپݨا ݙٹھی آواں، ولیا نا ڄلدوں، جاں پور ٻہہ کے تہاݙا میں کم کروا ݙینداں۔ اور او لوکیں دے نال ونڄ کرہیں اتھاں دفتر پہنچن، اتھاں ونڄ کے باقاعدہ اپݨا اثر و رسوخ استعمال کر کرہیں، احتجاج کر کرہیں، انہیں لوکیں کوں زمین گھنا ݙتی ہے کہ بھئی اے ہندوستان دے شہری تاں کائنی، اے ہی پاکستانی شہری ہن، اے ہی غریب ہن، اے ہی بے زمین ہن، اے ہی بے گھر ہن۔ اگر انہیں کوں زمین الاٹ کر کے ݙے ݙتی ہے تے انہیں لوکیں دا کیا قصور ہے انہیں کوں نہیں ݙیندے؟ یعنی اتنا پین گھدے نے کہ خود نال رہ کے ساری ڈاکومنٹیشن کرا کے انہاں کوں زمین ݙیوا کے ولا او وی گھر آئن، شاہ صاحب وی گھر ڳئن۔ دریائے سندھ جیڑھا ہے نا، اوں ویلے جامپور شہر دے واسطے ٻہوں وݙا رسک ہا۔ فلڈ آندے ہن، پاݨی جیڑھا ہے شہر دے وچ نہ ونڄے، ہک سٹی بند دے ناں دے نال وݙا حفاظتی بند ہا جیڑھا سپر ہا، او تعمیر کیتا ڳیا۔ ہر سال اونکوں تعمیر و مرمت دی جیڑھی ہے ضرورت پوندی ہئی۔ دریا کوں چاڑھا ہا، پاݨی زیادہ ہا، خطرہ ہا کہ جامپور شہر ٻݙ نہ ونڄے، لہذا اسسٹنٹ کمشنر دی ہدایات دے اتے پولیس کوں بھیج کے ہر موضع دے وچوں بندے جیڑھے ہن بیگار دے اتے پکڑے ویندے ہن، اتھاں ونڄ کے انہیں کنوں بند دے اتے کم کروایا ویندا ہا۔ ایویں پولیس آئی ہے، کوٹ جانو موضع دے وچوں، سید محمد شاہ صاحب دے موضع دے وچوں ڈھیر سارے بندیاں کوں پولیس اپݨے نال رلا ڳئی، اتھاں ونڄ کے کم کار دے اتے لا ݙتا نے۔ جیڑھے ویلے شاہ صاحب کوں پتہ لڳے کہ میݙے علاقے دے وچوں بندیاں کوں پولیس پکڑ ڳئی ہے، بیگار دا کم گھندی پئی ہے، آپ سدھے ڳئے اسسٹنٹ کمشنر دے دفتر وچ۔ اتھاں ونڄ کے اسسٹنٹ کمشنر صاحب کوں آکھیے نے کہ میں مر ڳیا ہمی، میݙے علاقے دے لوکیں کوں پولیس بھیج کے منگوائے تاں تساں میکوں حکم کرو، 100 بندہ چاہیدا ہے، 200 بندہ چاہیدا ہے، 1000 بندہ چاہیدا ہے، میں تہاکوں بندے آن کے ݙیواں ہا، او اتھاں کم کرن ہا۔ اے جرات تساں کیویں کیتی ہے کہ میݙے علاقے دے وچ پولیس بھیج کے جیڑھے کم کرݨ والے ہن، جیڑھے نہیں، جیڑھا ملے اونکوں او ہکلیا وے لکڑ چا کرائیں، محمد شاہ دے علاقے دے وچ ایں کائنا تھیسی۔ اسسٹنٹ کمشنر صاحب نے فوری احکامات ݙتن کہ جیڑھے انہیں دے موضع دے وچوں بندے گھن آیو، انہیں کوں چھٹی ݙیو۔ شاہ صاحب آپ بھیجیسن، جیڑھے بندے بھیجن، انہیں کوں اپݨی تساں ڈیمانڈ ݙسا ݙیو۔ انہیں 100 بندہ ݙسیے، انہیں 150 بندہ ݙسیے۔ شاہ صاحب نے او بندے جیڑھے کم کر سڳدے ہن، جیڑھے کم کرݨ والے ہوندے ہن، انہیں کوں حکم ݙتا کہ تساں بابا ونڄݨے، حکومت دی مرضی ہے، ونڄ کریں اے کم تساں اتھاں کریسو۔ یعنی انہیں اے ڳالھ کوں مائنڈ کیتے کہ میݙے موضع دے وچ آ کریں جیڑھا بندہ تہاکوں ٹکرے ہوں کوں میݙی اجازت دے بغیر رلائی کریں ونڄو پئے۔ مخدوم سید محمد شاہ صاحب چونکہ نمبردار وی ہن، نمبردار دے ذمے ہوندا ہا موضع دا آبیانہ اڳاڑ کے ݙیوݨ۔ سید محمد شاہ صاحب اپݨے ٻیلی دے ذریعے اطلاع بھجویندے ہن کہ میں فلاں ݙینہوار کھوہ دے اتے اوساں، تساں سارے اپݨا اپݨا آبیانہ جیڑھا ہے او پچا ویسو۔ اور بندے ݙسیندن کہ انہیں دے پہنچݨ کنوں پہلے انہیں دے کھوہ دے اتے ہک وݙے میلے دا سماں ہوندا، ساری مخلوق پیسے جیب وچ پا کریں آ ٻہندی ہئی۔ اتھائیں شاہ صاحب رجسٹر کھول کے ݙیہدے ہن کہ ممتاز طارق تیݙا اتنی آبیانہ ہے۔ آبیانہ ݙیندا ہا، گھر ویندا ہا۔ کہیں دی اے جرات کائنا ہوندی کہ شاہ صاحب نے آکھیے کل آبیانہ ݙیوݨے، او پرسوں آن کے پچاوے۔ جیڑھا آدمی نہ ہوندا، اوندی پچھے خیر کائنا ہوندی ہئی۔ اے انہیں دا رعب و دبدبہ آکھو ہی آکھو، اے انہیں دی اہل علاقہ دے اتے دہشت آکھو ہی آکھو، یا لوگیں دی فرمانبرداری آکھو سید صاحب دی، تے او وی شمار کر سڳدو تساں۔ اے اڄ دے نمبردار یا انہیں دے ٻیلی یا اے جیڑھا آبیانہ اڳاڑݨ دے ذلیل تھئے ودے ہوندے نے، تساں اے ݙٹھا ہوسی، تساں ڄاݨدے وی ہوسو۔ ٻی آخری ڳالھ جیڑھی میں مخدوم صاحب دی تہاکوں ݙساوݨ چاہساں، او اے ہئی کہ علاقے دے وچ کہیں دا نقصان تھی ویا، کہیں دی تھی ویا چوری، کہیں دی زیانی تھی ویا، کہیں دی کشا چیز کھسیج ونڄے ہا، او بلا جھجک شاہ صاحب کنے آندے ہن۔ شاہ صاحب جیڑھے آدمی دے اتے الزام ہووے ہا، اونکوں سݙویندے ہن۔ اونکوں آہدن، بابا تیݙے اتے الزام ہے کہ تیں اے چیز کیتی ہے چوری، یا چوری ولا ݙے، یا میݙا ہک تھپڑ جیڑھا ہے برداشت کر۔ اور کہیں کوں جرات نہ تھئی ہئی کہ او مال مسروقہ ݙن، اور کہیں کوں اے جرات نہ تھئی ہئی کہ او سید محمد شاہ صاحب دا ہک تھپڑ برداشت کر سڳیا۔ پچھلے ݙیہاڑے میں علاقے دے ہک بزرگ دے نال ٻیٹھا ہامی تے او سید صاحب دا ذکر چھیڑی ٻیٹھے ہن، ہمسایہ ہا او سید صاحب دا۔ او میکوں ݙسیندا پیا کہ ساݙے نال فلانا کھوہ ہے، اوں کھوہ دے اتے ݙاند وہیندا ہا بندہ، او ݙاند ٻدھا کھڑا کھوہ دے اتے، سویرے اٹھے ݙاند کائنا ہا۔ اوں ایویں تھوڑا پچھ گچھ دی کوشش کیتی ہے، اونکوں آپ کوئی شک ہا کہ فلانا آدمی جیڑھا ہے میݙا ݙاند کھول ڳئے۔ او بندہ ٹر پئے شاہ صاحب کنے، شاہ صاحب کوں ونڄ کے دھاں ݙتی ہسی۔ شاہ صاحب پچھے کہ ابا، تیکوں کہیں دے اتے کوئی شک ہی ہے؟ اوں ݙسائے سی، میکوں فلانے بندے دے اتے شک ہے۔ ولا شاہ صاحب نے آدمی کوں بھیڄ کے او جیڑھے بندے دا ناں گھدے سی، ہوندے والد کوں جیڑھا ہے طلب کیتے سی کہ توں آ میکوں مل ونڄ۔ اوندا والد ڳئے، اونکوں آکھے سی کہ یار، توں اپݨے نوجوان پتر کنے پچھ، ایویں مسئلہ تھی ڳئے، فلانے آدمی دا ݙاند تھی ڳئے گم۔ اساں اے نسے آہدے اوہو چوری کھولی کھڑے، توں ہوں کنے ونڄ پچھ، متاں ہوں کوں ݙاند دا پتہ ہووے پیا۔ اوں آکھے سی میں پچھساں۔ او ولا ول ڳئے، پتہ تاں پیو کوں ہا پیا بھلی پتر میݙا ایہو کر ہے، ݙاند آخر گھر آیا ہوسی یا پتر ݙسیا ہوسی، میݙا پتر جیڑھا کم کریندا ہوسی، کم از کم میکوں پتہ ہوندے پیا۔ اچھا، ہݨ جیڑھا پیو ہے، او پتر دا پچکا رکھݨ چاہندا ہا۔ او ولا شاہ صاحب کنے ول ڳئے، کیونکہ ولدا جواب ہی تے ݙیوݨا ہا نا۔ اتھاں ڳئے جیلے شاہ صاحب کنے، او کہے، شاہ صاحب، اساں حلف ݙیندوں ایں چیز دا، میݙے پتر کوں ایں ڳالھ دا کوئی پتہ ست کائنی۔ شاہ صاحب نے فرمایا کہ میں تیکوں حلف دا بابا نہیں آکھیا، میں تیں حلف منگیے؟ حلف تے نہیں منگیا، میں ݙاند منگیا تیݙے کولوں۔ اگر تیݙے پتر کنے کائنی، ممکن ہے اوں تیکوں نہ ݙسیا ہووے، توں ہک دفعہ پتر دی ملاقات میݙے نال کروا، ہوں کوں سݙ آئی تھی میں کنے۔ او ݙسیندے کہ جیڑھے ویلے ایہا ڳالھ شاہ صاحب کیتی، او بزرگ اٹھی کے ٹر پئے، اوں آکھیا ٹھیک ہے، میں پتر کوں گھن اوساں۔ جیڑھے ویلے گھر ڳئے پتر کنے، اوں آکھیے تیکوں نہیں چھڑیندا محمد شاہ، توں بندے دا پتر بݨ، پرایا ݙاند جیڑھا ہے ولا ݙے۔ اوں بندے جیڑھے ݙاند کھولیا، ݙاند کوں کھول کرہیں رات دا اندھارے کوں تاریکی دے وچ خاموشی نال ہوندی جاہ دے اتے ولا چھوڑ آئے۔ او بندہ سویرے اٹھے، ݙاند آیا کھڑا ہا، ٻدھا کھڑا ہا۔ ولا او ٹر پئے شاہ صاحب کوں ونڄ آکھیے سی، سئیں ݙاند جیڑھا ہے میݙا ول آئے، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی۔ مطلب شاہ صاحب دا اے جیڑھا دبدبہ، اے جیڑھی دہشت ہئی کہ انہیں برداشت نہیں کیتا کہ چوری کوں پچا ونڄوں یا پی ونڄوں یا شاہ صاحب کوں انکار کر ݙیوں یا شاہ صاحب کوں فیس کروں اساں۔ یقین کریسو، بزرگ شاہ صاحب دیاں ڳالھیں کریندے ہوئے میݙے سامݨے فزیکلی رو پئے۔ اوں آکھیا، یار، کیا لجپال عظیم انسان ہا۔ اساں اوں ݙینہوار ٻہوں کجھ آپ کوں کمزور محسوس کیتے، جیڑھے جیڑھے شاہ صاحب دی رحلت تھئی ہے۔ نہ ایجھے زمیندار ہݨ رہ ڳن، نہ ایجھے لجپال سردار رہ ڳن۔ او وسیب دا خیر خواہ ہا۔ ایویں الیندے الیندے بزرگ دی جیڑھا ہے ہچکی ٻدھیج ڳئی ہے۔ کہیں جیڑھے ٻہہ کریں اساں اپݨے آپ کوں کمپیئر کروں کہ کیا اساں کوئی ایسے کم کر کے دنیا دے اتے ویندے پیوں کہ کوئی ایویں محفلیں کچہریاں اچ ٻہہ کریں ساکوں یاد کرے یا ساکوں یاد کر کریں کوئی رو پووے۔ اللہ تبارک و تعالیٰ مخدوم سید محمد شاہ صاحب دی مغفرت فرماوے اور اساکوں وی ایسے کم کرݨ دی توفیق ݙیوے کہ دنیا دے لوگ اساکوں مر ونڄݨ دے بعد اچھے لفظیں دے وچ یاد کرن۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے، اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات نازل تھین لوگیں دے اتے، اوں راہ کنے اساکوں بچاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دا غضب نازل تھیندے لوگیں دے اتے۔ اپݨا تساں ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں کل ہک وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔